Bonjour et soyez les bienvenus mes chers élèves de 5e année primaire. نواصلوا في الكراس النشاطات الصفحة 45. J'écris. Je regarde le plan de la classe de Fouad puis je souligne les compléments de lieu. يعني ألاحظ ال plan تاع القسم تاع فؤاد ثم أسطر تحت CC de lieu، ثم أسطر تحت المفعول ولا ظرف المكان. Je m'appelle Fouad, je suis en cinquième année. أنا اسمي فؤاد في قسم السنة الخامسة. Voici le plan de ma classe. ها هو مخطط قسمي. Je choisis une place à côté de ma camarade نوال. أنا اخترت مكان بجانب صديقتي نوال. Donc عندنا à côté de ma camarade Nawel. هذا c'est le CC de lieu. Ma table est en face du tableau à la deuxième rangée. طاولتي مقابلة للسبورة في الصف الثاني. Le CC de lieu هو عندنا زوج هنا، عندنا en face du tableau وعندنا à la deuxième rangée. Elle n'est pas loin du bureau de la maîtresse. هي ليست بعيدة عن مكتب المعلمة. هنا loin du bureau. Nous avons 11 tables. عندنا 11 طاولة. J'accroche mon blouson au porte-manteau bleu. أعلق la veste تاعي في حامل الألبسة الأزرق. هنا عندنا au porte-manteau bleu. Tous les cahiers d'activité sont dans la grande armoire. كل كتب النشاطات هي في الخزانة الكبيرة. Alors نعاود ندير لكم ملخص تاع le CC de lieu. ما هو le CC de lieu؟ هو عبارة عن كلمات تحدد المكان. يعني كي نطرحوا السؤال ب où رايحين نوجدوا الجواب تاعها un CC de lieu. هذا le CC de lieu دائما يكون ولا ياتي بعد حروف الجر. كي نشوفوا هنا في الفقره هذه عندنا à les prépositions، عندنا à، عندنا en، عندنا à، عندنا هذوك les indicateurs تاع le lieu ولا de localisation تاع تحديد الاماكن. عندنا loin ثاني هنا في الاول en face، عندنا au حرف الجر au، وعندنا dans. Donc le CC de lieu est introduit par des prépositions. يعني ظرف المكان يأتي دائما بعد حروف الجر. Deuxième, avec ton camarade, dessine le plan de ta classe, puis écris un texte. مع صديقك أو صديقتك ارسم مخطط للقسم ثم اكتب فقرة. أنا رسمت لكم هنا مخطط، نتوما تقدروا تشوفوا لهذه الصورة الأولى يعني à peu près وترسموا كما هاد الرسومات حسب القسم تاعكم. هنا عندنا صفوف ربعة، كاين مقابلة السبورة، سبورة كبيرة طبعا، عندنا منا على الجانب الباب، عندنا مكتب المعلمة، و au fond de la classe في آخر القسم كاين خزانة منا à gauche و à droite كاين le porte-manteau. نعبرو درك على الصورة، نقولو Je suis une élève de cinquième année. Voici le plan de ma classe. أنا تلميذة من قسم السنة الخامسة. ها هو مخطط قسمي. Je m'assois dans la première table avec ma meilleure amie Lina. أنا أجلس في الطاولة الأولى مع أفضل صديقاتي اللي هي لينا. En face le tableau، مقابلة للسبورة، juste à côté de la porte، يعني بالقرب من الباب. هاي هنا الصورة تاعها هي وصديقتها قريبا من الباب. Au fond de la classe، في آخر القسم، il y a une petite armoire، خزانة صغيرة، en bois، من الخشب، et un porte-manteau accroché au mur. ومعلق الملابس في الجدار. في الخاتمة، j'aime beaucoup ma classe، elle est propre et bien décorée. أنا أحب قسمي كثيرا لأنه نظيف ومزين بطريقة جميلة. Merci de m'avoir écouté. À la prochaine.